سيٺ السلام عليڪم. وعليڪم السلام سائين شاء الله خوش آهيو خير ٻيو خير بابا خير دعا آهي توهان جي بابا خوش آهيو خير خير دعا سيٺ صاحب هي ڪارڊ شادي جو منهنجي مامي جي پٽ جي شادي آ شادي واه واه وڏو مزو آ شادي واه واه سائين واه واه بلڪل سائين. ٺيڪ آ سائين پو اسان ڀلا هلون هاڻي. ڪاڏي ڪاڏي وي وي چانهه تانهه پي پو ڇا ڪو شروع ڪيئن ڪاڏي ٿو وڃين ڪارڊ کڻي آيو آن. ها ها سائين دير ٿي ويندي نه. اڙي ڇوٽو چانهه کڻي آ چانهه وي وي بابا وي هي ٿورو حساب آهي ڪري وٺان. ٺيڪ آ سائين هاڻي چئو ٿا ته ويهون ٿا. ٻيو خير اٿئي؟ خير سائين. شادي ڀلا اهو پنهنجن مون يا پراون مون؟ ٻڌ ڀلا هي ڪنوار جيڪا وڌي اٿئو اها پنهنجن مون اٿو يا پراون مون؟ سيٺ پنهنجي مائٽن مون پراون مون شو هوندي وا. پنهنجا پنهنجا آهن يا بلڪل. ها. ٻڌ ڀلا اهو ڪنوار سان ويندو لائون لهڻ ته ڇا تي ويندو؟ گڏهه گاڏي تي وينداسين. ضرور هاڻي شادي تي وينداسين ته ضرور ڪنهن سواري تي ته وينداسين نه. سيٺ اجايو ڳالهيون اهڙيون پيو ڪرين. ڀلا ٻڌ اهو ڪنوار جي عمر گهڻي آ؟ 29 سال 25 سال ٿيندس يار. اڇا معنيٰ ڪنواري آ يا اڳ ۾ شادي ٿيل هئس؟ سيٺ تنهنجو اسان جي گهر ۾ ڇا وڃي توکي ته مان شاديء جو ڪارڊ ڏيڻ آيو آهيان نه بابا توکي دعوت ڏني آهي هروڀرو گهڻو وڌ نه ٻيلي. اڇا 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 ڀلا ٻڌو اهو ڇا تي ويندو ويگنن تي يا ڪوچ ڪئي اٿو؟ منهنجي ٻوٿ تي ويندا منهنجي ٻوٿ تي بابا سواري تي وينداسين ٻيلي. ڪاوڙ ڇو ٿو ڪرين يار پڇانء ٿو نه متان مون کي به هلڻو پوي بابا. ابا هاڻي جي چانهه گهرائين ته ٺيڪ آ نه ته مان کي اڃا ڪنهن دوست سان ملڻو آ. چانهه ويو آ ڇوڪرو کڻ جيستائين اچي ٻوٿ ٻڌي ڪهڙو ويهون بابا جيستائين گپ شپ ڪيون ٿا نه ڀلا ٻڌ اهو شادي تي گهڻو خرچ ٿو اچي؟ ٽيهه پنٽيهه لک ٿا اچن ٻيلي. 25 لک وڏو خرچو آ يار. ٻڌ ڀلا اهو ماني ٻوڙ ڇا ڪيو اٿو؟ ٻه ٽي ڪتا وتا اٿم اهي جيڪو آ سو ٺهرائيندم. اڙي يار ڪاوڙ جي ڇو ٿو جيستائين چانهه اچي تيستائين گپ شپ ويٺا ٿا ڪيون نه ڪاوڙ ڇو ٿو ڪرين. ڀلا ٻڌ، مٺي ۾ باداميون باداميون آهن نه؟ سڀ ڪجهه توکي ملندو، سڀ ڪجهه توکي ملندو. ٻڌي نه بس هاڻي مان هلايان ٿو ٻلي ائين نه ڪر. چانهه تنهنجي ڪونه آئي. اڙي ڇوڪرو به الائي ڪاڏي ويو يار، يڪو ويو آ ڇوڪرو چانهه کڻڻ ته آيو ئي ڪونهي. ڇوڪرو به منڊو آ، جيستائين کڻڻي اچي چانهه تيستائين گپ شپ ڪيون ٿا. ڀلا ٻڌ، اهو ڪنوار رنگ جي ڀوري آ يا مري ائين ڪاري ساڙي آ؟ سيٺ، ڀلي خدا کي مڃ، تنهنجي ڀائٽيء کان اسان ائين چڱا آهيون. خدا حافظ، شادي مان پنهنجي پاڻ ڪرائي ايندس، تون اتي ويٺو هججانء يار ڀلي. ڪاوڙ ڇو ٿو ڪرين، هيڏي آ هيڏي، چانهه پي پوء وڃ، هيڏي آ. شمي بابا سکي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.